ڄامشورو ۽ فوجي سڀن دوستن کي ڦٽيء مل ٿيو. سک مقام فوجي خان بهادر شورو جي چاچڙ جي رهندڙ خير ضلعو ضلعو پنجاب صوبو پنجاب ۽ صوبو سنڌ ضلعو ٺٽو ۽ ضلعو رحميار خان اچي ويو منهنجو استاد مشتاق مڱريي کي سڀئي انعام ڏيو مشتاق مڱريو سهڻو ۽ معتبر واه سخت جاٺو فوجي جو اهڙو خان بهادر شورو ڇڏائي پيو پوليسو. ڇڏائي آ شورا آ چاچڙ سخت مقابلو جي ڀاء سلطان سگهڙ جي وڏي محنتون سلام آ سلطان. واه خانو رائبر. سائين پير علي حسن شاهه شيخي معتبر يارن جو يار سائين پير علي حسن شاهه جيڪو اسان جي مشتاق ميري سان ڪچهري ڪري رهيو آهي واه دوست علي ملاح ۽ پهلوان بادل مري ٻيا ويهي رهو سڀئي ويهي رهو. هڪڙو منٽ هينا پهلوان هو هي ڪير پيا وڙهن. هاڻ ڳالهه ٻڌو پهلوان هي. ها ماني مکڻ نال ابا سائونڊ وارا ٿورا ابا دائود جي اڳيان اچو آواز اندر گهڙي ويندو نه پري ٿيو الله جي قسم وري نڪرندو ڪونه آواز. شورو ۽ پنجابي شورو ۽ پنجابي ابا پهلوان وري به ڏس اٺ جا اٺ ميدان تي بيٺا آهن اها مهرباني ڪريو اها مهرباني ڪريو اها مهرباني ڪريو. مزو ٿيندو سڀاڻي سڀاڻي او مل. ڪرندا وري ملن جا مقابلا ٿيندا ڇاجي ڪري منهن مان سائين مان چڙهندو هڪڙو ان سان وڙهندو هڪڙو خانو ان مان چڙهندو مقابلا انهن ڇهين ملن جا ٿيندا پر ٻيا پڻ آبا خان محمد شوري جا اچڻ اڄ خان بهادر شورا ٿڪا هئا ڪير به نه ڇڏي سائين بابا اڄ توکي به ناهي ڇڏڻو مونکي ڇاجي ڪري اڄ نفل سنت سڀ گڏ پڙهڻي آهن. شوراتو جهڙو پهلوان ڇا پيو ڪرين، ڇوڪرا آهن توکان ننڍا آهن، تون پهلوان آهين. تمام وڏا مقابلا، وار جون برساتون، ٻئي سهڻا پهلوان، هيڏا وار پهلوان هئا. اها عمل جو فيصلو انهي جو ان جو فيصلو. رزاق شيدي، پهلوان رزاق شيدي، غلام نبيء کي واڙي غلام نبي وا جي آيو آ نوجوان آ، هن انقلاب آندو آ پهلوانيء ۾ سخت مقابلو. واه پهلوان عنايت خاصخيلي پهلوان رزاق شيدي پهلوان رزاق شيدي هيرا پهلوان دوست علي ملاح. هاڻي چيئرمين ڪي ٽي مندر واحد ان جو ھزار رپيا مونکي وڏي خوشي آ واحد جي ھزار جي مونکي ايڏي خوشي آ اھو ھزار کڻي مٺائي ورھائيندس تاڙي لڳي ان ھزار جي. چيئرمين صاحب واحد جو مھرباني واري عنايت واه. هٿ پنهنجي پهلوان عنايت خاصخيلي ۽ رزاق شيدي. خانو شوري چيلنج پيو ڏئي پهلوان راهب شيدي. مقابلو ڪندو راهب شيدي کان هٿ پنهنجي عنايت عنايت خاصخيلي رزاق شيدي. هي مل اکيون پٽن ٿو اسان جو ڀلو عناصر آ ڪنهن طرف جو محتاج ناهي جيڪي پوري پاڪستان ۾ ڀتشاهي ميلو ڪرائي قلندر نوراني سرڪار سمن سرڪار سڀن جو موهه. هيڏا ته پنهنجي آ پهلوان ڀلي جوڙي عنايت خاصخيلي ملڪ کي بدل ٿو. پير سائين سڪندر شاهه تمام معتبر طبيعت جو مالڪ مشتاق مڱريو اچي ٿو توهان وٽ سڀن دوستن کي منهنجي اپيل آ ته هن کي انعام ڏيو. واه خاصخيلي واه. رزاق شيدي پهلوان رزاق شيدي غلام نبي کي واڙي غلام نبي وا جي آيو آ نوجوان آ هن انقلاب آندو آ پهلواني ۾ سخت مقابلو وا پهلوان عنايت خاصخيلي پهلوان رزاق شيدي پهلوان رزاق شيدي هيرا پهلوان دوست علي ملاح. هاڻي چيئرمين ڪي ٽي مندر واحد ان جو ھزار رپيا مونکي وڏي خوشي آ واحد جي ھزار جي مونکي ايڏي خوشي آ اھو ھزار کڻي مٺائي ورھائيندس تاڙي لڳي ان ھزار جي. چيئرمين صاحب واحد جو مھرباني واري عنايت وا. هٿ پنهنجي آ پهلوان عنايت خاصخيلي ۽ رزاق شيدي. خانو شوري چيلنج پيو ڏئي پهلوان راهب شيدي. مقابلو ڪندو راهب شيدي کان هٿ پنهنجي آ عنايت عنايت خاصخيلي رزاق شيدي. هي مل اکيون پٽن ٿو اسان جو ڀلو عناصر آ ڪنهن. سرڪار کي محتاج ناهي، جيڪي پوري پاڪستان ۾ ڀتشاهي ميلو ڪرائي، قلندر نوراني سرڪار، سمن سرڪار سڀن جو موهه. هن تپ جي پهلوان ڀلي جوڙي عنايت خاصخيلي ملڪ کي بدل ٿو. پير سائين سڪندر شاهه تمام معتبر طبقي جي مالڪ مشتاق مڱريو اچي ٿو توهان وٽ سڀني دوستن کي منهنجي اپيل آهي ته انعام ڏيو واهه خاصخيلي واهه. هٿ پئجي ويا پهلوان عنايت خاصخيلي ۽ رزاق شيدي خانو شورو کي چئلينج پيو ڏئي پهلوان راهب شيدي مقابلو ڪندو راهب شيدي کان هٿ پئجي ويا عنايت. عنايت خاصخيلي رزاق شيدي هي مل اکيون پٽن ٿو اسان جو ڀلو عناصر آ ڪنهن طرف جو محتاج ناهي جيڪي پوري پاڪستان ۾ ڀتشاهي ميلو ڪرائي قلندر نوراني سرڪار سمن سرڪار سڀن جو موهه. ۾ هلن پيا سخت مقابلو پهلوان بادل مري پهلوان بادل مري دوست علي ملاح. پهلوان عمير شيدي ٽائيم لائي پيو آهي عمير شيدي کي سڀئي انعام ڏيو عمير هيڏانهن وٺ عمير شيدي ڏانهن وٺي عمير واهه ري دوست علي واهه. حجت هوندي آهي پر ٿورو پريل پريشر ۾ آئون به ٿورو غلط ٿي ويس آئون معذرت ٿو ڪيان رزاق ملاح کان. سخت مقابلو واهه راشد تو خدا آ گيو واهه ري واهه دوست علي واهه ري واهه ملاح پهلوان غلام نبي شيدي هر دادلا يار جي يار دادلا شيدي سدا بهار واهه پهلوان سهڻا سيد اياز شاهه منهنجو دل جو حڪمران منهنجو جاني سيد. واه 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 پهلوان واه واه غلام نبي واه شيدي واه غلام نبي شيدي داما دام مسڪل اندر ٿي وئي هاڻي سائين اياز شاهه محبوب طبيعت آهي هن جون وڏيون مهربانيون واه پهلوان واه پهلوان دوست علي ملاح غلام نبي شيدي غلام نبي شيدي وارا جاٿا اندران ٻاهريان اوکريون مهريون ٻچيون ملڻا پاسا پٺا اڌڪ من. موت جا کوهه ڇوڳاڙيو مٺايو، پڪوڙا ڇولا ۽ مائو اهڙو آ جنهن جو يار رسي وڃي، اڌ ڪلو کير پڙا وٺي وڃو، پڻس صبح پهچندو ٻارهين بجي. سخت مقابلا. واه ري واه واه ري غلام نبي لڳاتاري لڳاتاري. قسم آ خدا جو هي اسان جا دوست به هن آئون سڀن ملن کي چيڪ ڪريان پر اڄ اهڙو ماڻهو سو به نه مڙيو ويرو صبح جي دوست علي ۽ پهلوان غلام نبي شيدي. پير سائين مهتاب سائين جون مهربانيون، پير سائين آفتاب سائين جون مهربانيون، پير سائين اياز سائين جون مهربانيون، پير سائين فياض صاحب جون مهربانيون، پير سائين حبدار سائين جون مهربانيون. گهوٽ مهندي گهوٽ اچ سنڌ سڄي جهان ڏس. پهلا راشد گڏيا پهلا دادڙو حق سخت مقابلو پهلا سيد اياز شاهه پهلا حفيظ خاصخيلي خيرپور ٺٽو ۽ خيرپور. سائين بسم الله ڪجا. واه سيد واه واه ري سيد واه. ملهار ڪيا ملهه ڪيو اهي پهرين واه پهلوان واه بجلي کي سلام خدا جو قسم. آئون قسم خدا جو ان بارو سان واه ري واه واه ري سيد واه واه ري سيد اياز شاهه واه واه ري سهڻا سيد اياز شاهه بل کڻيو 6000 رپيا بل کڻيو سائين سيد اياز شاهه بخاري 6000 رپيا. پهلوان دادل آيو آ چئي ٿو خانو شوري کي ۽ منهنجا شيدي ڇڏي ٻين سڀني کي منهنجو چئلينج آ. چئي ٿو مل وڙهو اسين مل وڙهڻ آيا آهيون. هن پهريان 3000 رپين لاء امتحان مڱڻهار ۽ پهلوان شهزادو پهلوان گولڊن. پهلوان ڇا آهي سچي نشي تي تان مل ڇو نه ڏاڀڙو. خانو شوري کي چيلي جا راهه به ڇڏي ويو. خان بهادر شوري کي هن پهريان ست. واري خان بهادر شورا خان کي سڀئي قدر ڪري انعام ڏيو ۽ خان کي پلو 10,000 رپيا او 10,000 رپيا خان شوري کي ڏيو. پهلا راشد خديار ۽ پهلا صدام حسين ملاح. واه پهلوانو واه واه ري صدام واه واه ري خدار واه خدار هر هر. کڻ کڻ گولڊي به کڻ کڻ گولڊي به کڻ ڇڻ بنو يار. ڍڳو پير پيرا ڍڳي جو ملهه هزار ڍڳو پير پيرا هي توکان ڀلو آ ري نلڪو ري الله جيڪو ٿڌو پاڻي پياري ٿو. انعام ڏيو مائي ۽ گذارش آهي دوستو هي وڏي پبلڪ آهي جيڪڏهن توهين صرف ڏهه ڏهه رپيا ڏيو نه ته به ملهه جا الاء ڪيترا پئسا ٺهن مهرباني ڪري ته هيڏي سيء سائين جو بل 1000 رپيا خليفي سائين نور محمد صاحب جو بل سائين اياز شاھ تي 1000 رپيا قبلا سائين پير سائين بچل شاھ پيران جھالو 1000 رپيا بل ٿيو 6000 رپيا پنج سخت مقابلو پهلوان خان بهادر شورو. ادا وائي ته مونکي اڌ بل ڏنو اڌ وري ڪنهن ٻئي سان پر خير اهو اڌ اڌ ڪري به 1000 پورو ڪندوس اڌ وٺي ويو آهيان باقي اڌ وري ٻئي سان هاڻي دوست علي سان هاڻي 1000 پورو ٿو رکايانس. ابا هن شيدي سان به ڪو وڙهي هن جي کير جو آئون قرضي آهيان. با اسرار ميمڻ فرائم جوئو فرائم جوئو با اسرار ميمڻ فرائم جوئو مھرباني فرائم فرائم 1000 روپيا تو تي 1000 روپيا 500 ھل پوء ٺيڪ صحيح آھي شورو ۽ فوجي انھن مان جيڪو چڙھيو. ابا نصرالله اها ڪهڙي مهل آ باقي ويهي رهو نمبر سان وڙهو ڪوئي ڪونهي مون سڀ خبر آ مون سڀ خبر آهي ابا ويهي رهو ٻيا پهلوان ويهي رهو خان بهادر شورو خان بهادر شورو هاڻي دوست علي ملاح ۽ منهنجو مقابلو ٿيندو. نه ڪو ڪرم ڪونه آيو ان جو پر باقي جي پان تي بل هوندو يا ڪي گولڊي جو هي پان تي مهربانن هيا فوجي ۽ شورو فوجي ۽ شورو ٻه ٻيا پهلوان ويرو نمبر سان مل ڪريو فوجي ۽ شورو ۽ سڀاڻي لالا غلام دين پٺاڻ به ايندو سڀاڻي آخري ملاقات گهڻو؟ 10,000 رپيا بل ان جوڙي تي، پورو 10,000 شوري ۽ فوجي تي، تاڙي لڳي ان جوڙ جي. ها ڀا اها مل ٿئي، مل ٿئي، اڙون ٿا ملا، مل اڙون. ابا هڻيس، هڻيس، هڪڙو مون ٻوڙيو ٻيو تون ٻوڙ، هڻ، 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 شوري هڻ، شوري هڻ، هڻ. الله، ابا 10,000 رپيا تي به تون مسلمان ٿي. قرآن آئون اتان حلال ڪري ڇڏيان پنجاب جو مل. ابا هاڻي اها مل ٿئي. پهلوان خان بهادر شورو ۽ پهلوان عنايت خاصخيلي هاڻي اهو ڀلو مقابلو هيڏانهن دوست علي ملاح ۽ غلام نبي شيدي هٿ پڄ پهلوان راشد کٽياڻ يقينن اهو به بل ٽي 4000 رپيا آهي پهلوان صدام ملاح. واري بادشاهه وا بادشاهه محمد صديق سمون سما سنڌ جا والي تخت ڌڻي بابا الياس سمي صاحب جون مهربانيون وزير علي ڪانڊار صاحب جون مهربانيون سخت مقابلو خطب جا پهلوان غلام نبي شيدي ادا ٻيا ويهي رهو ويهي رهو مهرباني ڪري ويهي رهو تمام مهربانيون مير سر سولنگي جو توهان قدر ڪيو خدا جو قسم هي توهان توهان جون تصويرون هن ميلي جي رڪارڊنگ ملهه پهلوان جا هي مقابلا پوري دنيا تائين. هڪڙو منٽ هاڻ حڪم آيو آهي گادي نشين قبلا سائين پير سڪندر شاهه جو غلام نبي مان مٿي جيڪو آيو دوست علي ملاح سان وڙهندو چاچڙ ۽ غلام نبي مان جيڪو مٿي آيو دوست علي ملاح سان مقابلو ٿيندو. واڙي واپس واهه ته سائين جيئي سدائين واهه چيئرمين واهه. ماشاءالله. واري رحمان وا واري رحمان وا منهنجي سهڻي سيد سائين رياض شاهه آئون تمام ٿورائتو آهيان مون کي هن سيد جون سڄي زندگي مون تي مهرباني رهيون آئون ته. ته ڇا پر منهنجا ٻچا به سيد اياز شاهه کي دعائون ڪندا. وڏي مهرباني هجي انعام موڪلي 1000 رپيا. هاڻي موڪليو جناب خليفي سائين نور محمد صاحب جو بل آهي خان بهادر جو 1000 رپيا ۽ نائڪ خاصخيلي نوان جيڪو مٿي آيو مقابلو ٿيندو نائڪ خاصخيلي هاڻ مون سان سامهون منهنجو پرين. رضا شيدي پهلا رضا شيدي غلام نبي کي واري غلام نبي وا جي آيو آ نوجوان هن انقلاب آندو آ پهلواني ۾ سخت مقابلو وا پهلواني لاء خاص ڪري پهلوان رضا شيدي پهلوان رضا شيدي هيرا پهلوان دوست علي ملا. هاڻي چيئرمين ڪي ٽي مندر واحد ان جو 1000 رپيا مونکي وڏي خوشي آهي واحد جي 1000 جي مونکي ايڏي خوشي آهي اهو 1000 کڻي مٺائي ورهائيندس تاڙي لڳي ان 1000 جي. چيئرمين سائين واحد جون مهربانيون وڏي عنايت وا. پير سائين اياز شاهه سائين جون وڏيون مهربانيون سخت مقابلو پهلوان خان بهادر شورو ۽ پهلوان شير چاچڙ پير سائين فياض شاهه پير سائين عبدالغني شاهه سائين جون مهربانيون پير سائين حبدار شاهه سائين جون وڏيون مهربانيون سردار عبدالرشيد ڪرمو صاحب ڪلهه ان سان گڏ هو اڄ شايد آيو يا نه. وڏيون مهربانيون زينل ڪاتار جو ڇوتو پور هاڻي ها زينل واري ڪاتار وا جي تي مهربان آ پير سائين علي حسن شاهه سخت مقابلو پهلوان خان بهادر شورو شورو ۽ پهلوان چاچڙ واه واري شورا واه. ماشاءالله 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 نه نه شورا شورا شورا. بهادر ڇڏي آيو هڻ اڙي هڻ شورا توکي قسم پنهنجي پير هڻيس. الله قرآن آئون هجان مسيت ۾ به ڪونه ڇڏيانس قسم خدا جو مسيت ۾ وڃي اتي ٻوڙيان ها. هل اڄ منهنجو دماغ ڪيڏو خراب هو اڄ ايڏو دماغ منهنجو ڇتو ٿي ويو هي سڀ ماڻهو هاڻي ويٺا آهن ڪرسي جا پئسا ڪڍو ڪرسي جا پئسا ڪڍو سڀ هاڻي آيا آهيو. سڀني کي آئون ڏسان پيو بزرگ اچن پڄان ٿو. ابا هن فقير کي ڏيو، فقير کي ڏيو ۽ هاڻي اها منت پوء انشاء الله تعالي سائين اياز شاهه کي مون کي سڏ ڪر ۽ آصف منگسي مل رهيل. مون کي ڇڏڻو ئي ناهي. ڇا سڀاڻي وڏو بل سائين جو اڄ ملاکڙو مون کي گرم ڪرڻو آ. سڀاڻي وري لالو ايندو. تاڙي لڳي لالو سڀاڻي ايندو. سڀاڻي ايندو دوستو آخري ملاکڙو مزو ٿيندو سڀاڻي سڀاڻي انعامي مقابلو ناته پئجي ويا خان بهادر شورو ۽ فوجي سڀن دوستن کي 20 مل ٿيو سخت مقابلو فوجي خان بهادر شورو جي چاچڙ جي رحمه خان ضلعو ضلعو پنجاب صوبو پنجاب ۽ صوبو سنڌ. ضلعو ٺٽو ۽ ضلعو رحميار خان اچي ويو منهنجو استاد مشتاق مڱريي کي سڀئي انعام ڏيو مشتاق مڱريو سهڻو ۽ معتبر واه سخت جاٺو فوجي جو اهڙا خان بهادر شورو ڇڏائي پيو پوليسو ڇڏائي آ شورو آ چاچڙ سخت مقابلو. جي ڀاء سلطان سرگاڻي جون وڏيون محنتون سلام آ سلطان. واه خانو رائب. سائين پير علي حسن شاهه شيخي معتبر يارن جو يار سائين پير علي حسن شاهه جيڪو اسان جي مشتاق مغيري سان ڪچهري ڪري رهيو آهي واه دوست علي ملاح ۽ پهلوان بادل مري ٻيا وئي نه سڀئي وئي نه اچ. هڪڙو منٽ هن پهلوان هو هي ڪير پيا وڙهن. هاڻ ڳالهه ٻڌو پهلوان هي. ها ماني مکڻ نال ابا سائونڊ وارا.